ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ سالامى رەھمىتى بولسۇن. بولۇپمۇ پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىق ئۆزىنىڭ دىنىنى خىيانەت قىلمىغان ۋە ئۆزىنىڭ مىللىتىگە خىيانەت قىلمىغان ۋە ئۆزىنىڭ ۋەتىنىگە خىيانەت قىلمىغان ھەقىقىي سادىق شەرقىي تۈركىستانلىق ئەر-ئايال خەلقىمىزگە ئاللانىڭ سالامى، ئاللانىڭ رەھمىتى بولسۇن. ئىككىنچى، مۇشەگە نەچچە كۈننىڭ مابەينىدە كېسەل مىجەزىمىز يوق سەۋەب بىلەن چىقالماي قالغان ئۆزرەم بار. شۇنىڭ ئۈچۈن مۇشەدىكى جاپاغا چىداپ، سوغۇققا چىداپ، مەشەققەتكە چىداپ چىققان قېرىنداشلىرىمىزنىڭ ئۆزىدىن ئۆزرە سورايمەن. ئىككىنچىدىن، بۇلارنىڭ شۇ تارتقان جاپىلىرىغا ئاللاھتىن كاتتا ئەجرى، ئاللا كاتتا مۇكاپات بېرىشىنى ئۈمىد قىلىپ تەلەپ قىلىمەن. ئامىن. ئۈچىنچىدىن، بۇ خىتاي زالىمنىڭ ئۆزىنىڭكى بىزنىڭ ۋەتىنىمىزدە قىلغان زۇلۇمنىڭ ئۆزىنى يوق دەپ، دىنىي ئەركىنلىك ئۆز جايىدا كېتىۋاتىدۇ. ھېچقانداق ئادەمگە زۇلۇم بولمايدۇ. بۇ يەردىكى پىتكى ئۇچقۇن، بىر تۈركۈم ئۇنسۇرلار بىزگە مۇنداق تۆھمەت قىلدى دېگەن سۆزىگە قاتتىق رەددىيە بەرمەكچىمەن. چۈنكى بۇ گەپكە نىسبەتەن چىداپ تۇرغىلى. ئۆيۈمدە تۇرۇپ باقساممۇ تۇرۇپ بولالمىدىم ئۆيۈمدە. بۇ ناھەقچىلىقنى. بىزنىڭ شەرقىي تۈركىستاندا 25 مىڭدىن ئارتۇق مەسچىت بار. بۇ مەسچىتنىڭ ئۆزىدىن 15 مىڭدىن ئارتۇقى تۈپتۈز يېقىۋېتىلدى. بۇ ئاجايىپ سادىق راستچىل گەپ ئەمەلىيەت تۇرسا، سۈرەت، رەسىم، ۋىدېئولىرى بىلەن تۇرۇۋاتسا، مۇشۇنىڭ ئۆزىگە ھەممە ئادەم جايىدا ئىبادەت قىلىۋاتىدۇ دەپ، بۇنداق يالغان سۆزنىڭ ئۆزى ناھايىتى خاتا ئەزىمە قىلدى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ۋەتىنىمىزدە 15 مىڭدىن ئارتۇق مەسچىت يېقىلدى. خوتەن ۋىلايىتىنىڭ ئىچىدە بىر شەھەر يەتتە مەسچىت بولۇپ، چوڭ جامىدىن يەتتىسى بولۇپ، ئۇندىن باشقا نۇرغۇن مەسچىتلەر بار. لېكىن يەتتە ناھىيەنىڭ ھەممىسىنىڭ خاتىپى تۈرمىدە. چوڭ جامەنىڭ خاتىپلىرىمۇ ھەممىسى تۈرمىدە. قېنى ئاشۇ خاتىپلار نەگە كەتتى؟ قالغان ئىمام ئەھلى ئىلمىلىغۇ تېررورچى، ئۇ قىلدى، بۇ قىلدى دېگەن گەپلەرنى دېسۇن. ھۆكۈمەت 30 يىل ياقىسى يۈزى تەربىيەلەپ خىتاي. ھەر كۈنى يىغىنىسقا بېرىپ، ھەر كۈنى مەيسىنى ئاڭلاپ، ئاشۇنىڭ دېگەن گېپىنى دەپ، ئاشۇنى خەلققە يەتكۈزۈپ، دۆلەت بىلەن خەلقنىڭ ئوتتۇرىسىدا كەۋرىكلىك قىلغان ئاشۇنداق خاتىپ ئىماملىرىمۇ ھەممىسى تۈرمىدە. بىرسىمۇ يوق. مانا بۇ راست گەپمۇ، يالغان گەپمۇ؟ قېنى شۇ خاتىپلەر؟ قېنى شۇ ئىماملار؟ قالغان مەسچىتنىڭ ئىمام خاتىپلىرىغۇ يوق، نەدە تاپقىلى بولمايدۇ. ئاي، چوڭ جامە دەپ ئاتالغان جامەنىڭ خاتىپلىرىمۇ ھەممىسى شۇ خىتاي تونۇيدىغان، ھەتتا ئاشۇ دۆلەت باشلىقى دەپ ئاتالغان شى جىنپىڭ ئۆزى كۆرۈشكەن ئاشۇنداق باشلىقلىرىمۇ، ئىماملىرىمۇ يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسچىتلەرنىڭ يىقىلىشى، قۇرئانلارنىڭ كۆيدۈرۈلۈشى، ئىماملارنىڭ سۇنۇلۇپ كېتىشى ئەشەددىي زۇلۇم. بۇ زۇلۇمغا بىز بىچارە خەلق ھەرگىز چىدىيالمىدۇق ھەم چىدىيالمايمىز. شۇ ئۆلگە بىزنىڭكى يۇرتلىرىمىزنىڭ چىراغلىرى، بارلىق ئىماملىرىمىز، خەتىپلىرىمىز، دىنىي كىشىلىرىمىز، ھەممىسى بىزنىڭ يۇرتلىرىمىزنىڭ چىراغلىرى. ئۇنىڭ بىلەن قېتىپ نۇرغۇن زىيالىيلار بىللە ئاشۇنداق زۇلۇمغا ئۇچرىدى. مۇشۇنىڭغا نىسبەتەن ھېچقانداق زۇلۇم يوق، دىن ھەممىسى ئەركىنلىك دېگەن گەپ پۈتۈنلەي قارا يالغان، ساختىپەز، ھىيلىگەر، مەكىر گەپ. شۇڭا دۇنيا خەلقى بۇنىڭغا ئىشەنمەسلىككە، تۈركىيە قېرىنداشلىرىمىزمۇ بۇنىڭغا ئىشەنمەسلىككە، بۇنىڭغا چاقىرىق قىلىمەن. چوقۇم بۇ بىزنىڭكى دېگەن سۆزىمىز ھەممىسى راست. بۇ يەردىكى گۇۋاھلىق بېرىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ گۇۋاھلىقى راست گۇۋاھلىق، ئەمەلىي بولغان گۇۋاھلىق. شۇڭا ئۇ يەردە مەسچىتلىرىمىز، ئىماملىرىمىز، دىنىي كىتابلىرىمىز، قۇرئانلىرىمىز، مەسچىتلىرى، جاينامازلىرىمىز، ھەتتا ئۆيدىكى ناماز ئوقۇيدىغان جاينامازلىرىمىز يوق. بىر ئادەم «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ تېلېفوندا سالام قىلالمايدۇ. «ئەسسالامۇ ئەلەيكۇم» دېسەم، ئاشۇمۇ قانۇنسىز. ئىشىكلىرىگە «ئەسسالامۇ ئەلەيكۇم» يازالمايدۇ. ماشىنىلىرىغا «ئەسسالامۇ ئەلەيكۇم» ئاسالمايدۇ. ئاغزىدا «ئەسسالامۇ ئەلەيكۇم» دېيەلمەيدۇ. ئاشكارا ناماز ئوقۇيالمايدۇ. مۇشۇنداق بىر ئەھۋالات تۇرۇۋاتسا، يەنە ئەشەدە دىنىي ئىش ھەممىسى جايىدا دېگەن گەپ پۈتۈنلەي ساختا ۋە يالغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ يەردە گۇۋاھلىق بەرگەن قېرىنداشلىرىمىزنىڭ گۇۋاھلىقى، مۇشۇ نارازىلىق بىلدۈرۈش چىققان قېرىنداشلىرىمىزنىڭ نارازىلىقى، ھەممىمىزنىڭ نارازىلىقى بۇنىڭغا جەزمىي چىن يۈرەكتىن چىققان ھەقىقىي سادىق، ھەقىقىي راستچىل بولغان نارازىلىق. بىز شۇ خىتاينىڭ ھەم تاجاۋۇزچىلىقى، ھەم زۇلمى، ھەم يېقىنقى بىز ئاڭلىغان باسقۇنچىلىقىغا ئىنتايىن قارشىمىز. ۋە ئۇنىڭغا چىن يۈرىكىمىزدىن نارازى، چوقۇم ئۇنىڭدىن ئەندىمىز ئالىمىز. جەزمەنكى ئۇ زالىملارنىڭ زۇلمىنى ئېلىش، زۇلمىنى قايتۇرۇش بىلەن بىللە، القصاص حق، قىساس ئېلىش ھەق. ھەزرىتى ئۆمەر ئىبنىل خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، ئىراقنىڭ ئىچىدە بىر دانە قوزا پاقلان ساغلىق قوي بولسا، ئەگەر شۇ ساغلىق قوي قورسىقى ئاچ قېلىپ، ئىگىسى ھەلەپ بەرمەي، يەم بەرمەي، ئاشۇ قوي ئۆلۈپ قالسا، ئاشۇنىڭ مەسئۇلىيىتىنى مەندەك ئۆمەردىن ئاللا قىيامەتتە ھېساب ئالىدۇ. بىر قوينىڭ قورسىقى ئىراق دۆلىتى ئاچ ئۆلۈپ قالسا، ھېسابىنى مەندەك ئۆمەر بېرىمەن، مەن بۇنىڭدىن قورقىمەن. شۇنىڭ ئۈچۈن خەلقىم قورسىقى توق بولسۇن، ھايۋانلارنىڭمۇ قورسىقى توق بولسۇن، ئۇچارلىقلارنىڭ قورسىقى توق بولسۇن، جانداراتلارنىڭ قورسىقى توق بولسۇن، ھەممىسى ئامان، خاتىرجەم، زۇلۇم يوق، ئادالەت بىلەن ياشىسۇن دەپ ئۆمەر مۇينا دېگەن. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دۇنيادا ئەڭ ئادىل دەپ نام بېرىلدى. بىر ھايۋاننىڭ قورسىقى ئاچ ئۆلۈپ قالسا، مەن نارازى، دېدى ئۆمەر. بىز دۇنيادىن ھايۋان ئەمەس، ئىنسان. ھازىر تۈرمە دېگەن يەر بۇ يەرنىڭ تۈرمىسىگە ئوخشىمايدۇ. يېگىلى يوق، ئىچكىلى يوق يەر. ئۆلۈپ كەتكەنلەرنىڭ ھەممىسى ئاچلىقتا ئۆلەگلىك. شۇنىڭ ئۈچۈن بۇ ھالەتتىكى بولغان زۇلۇم قىيامەتتە بىزدىن ھېساب ئالسا، نېمە دەپ ھېساب بېرىمىز؟ شۇڭا نارازىلىقىمىز بار، بۇنىڭغا شىكايىتىمىز بار، دەردىمىز بار، غەزىپىمىز بار. چوقۇم بۇنداق زۇلۇملارنى توختىتىش لازىم ۋە بۇنداق ناھەق ئىشلارنى قىلىشتىن توختاش لازىم. ھەمدە ھەر بىر جامائەتلەرگە ۋاقىتلىرىنى جىق ئالماي، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.